تقدير ڪڏهن به نه ٺهڻي آ، تدبير هميشه ڊهڻي آ، دل پوء به اسان جي نه رهڻي آ، هن پار يقينن وڃڻو آ، هي ڪوٽ اسان کي ڀڃڻو آ. اچ اچ ته مقدر بدلايون، اچ اچ ته فلڪ کي شرمايون، اچ اچ نه ڏج سينو ٺوڪي ٺڪرائي انهي کي جو روڪي. شيخ صاحب هڪڙو نفيس، نازڪ، پيارو ۽ محبوب صفت ماڻهو هو. هڪڙو اڻ لڀ ۽ قيمتي انسان هو. شاعر هو، تمام وڏو شاعر. زمانن کان پوء ههڙو شاعر ٿيو ۽ سنڌ جي زندگي جي ڪايا هن بدلائي ڇڏي، شعر جي شاعري بدلائي ڇڏي. روشن خيال ترقي پسند، انقلاب ڏانهن مائل روشن خيال ترقي پسند شاعري هيس. بي مثال هو. آئون ان جو هميشه شعر پڙهندو آهيان، اسين ننڊ جا نيڻ آهيون پرين. ستي ساهه جاڳي وڃي دور دور، ستارا لتاڙي اسان جو شعور، سوين چنڊ ساٿي ڪتين جا سوين قافلا رهگذر ۾، سفر ۾، سوين ڪائناتون نه آغاز جن جو نه انجام جن جو زمان ۽ مڪان کان مسلسل نجاتون ازل کان ابد تائين سک جون براتون جڏهن موٽ کائون سوين راز آڻيون سوين ساز آڻيون سوين ساز جي ساز جي لاء آواز آڻيون سوين چنڊ چايون ستارا جڳايون انهن سان اچي جڳ سڄو جڳمڳايون اسين جاڳ جا ڀاڳ آهيون پرين اسين ننڊ جا نيڻ آهيون پرين ان حساب سان ان جي شاعري آهي زبردست بي پناهه آهي. هڪڙي شاندار ماڻهو هو، سياسي طرح سخت گير جيڪي اسين ماڻهو چون ٿا انهن مان نه هو، پر جيڪي نفيس، نازڪ، سٺا، پيارا، محبوب صفت ماڻهو هئا انهن منجهان هي هو. اي دوست بهار وري گل ڪيا، جهڙ ڇايا، پيمانا ڇلڪيا. هوء باد خزان به رهي نه سدا، گذري به وئي، گذري به وئي. ڪي ڏينهن هيا جو نينهن هيا ۽ ڪنهن جي سونهن بروم هئي، نه رهي، نه رهي، نه رهي اولا، گذري به وئي، گذري به وئي. سک ڏيئي ڏک ورتا ها، ڪنهن پياري جا، جڳ ساري جا، پڇي نه اياز اهي ڏکڙا، گذري به وئي، گذري به وئي. ائين راتين جون راتيون اياز کي پڙهجي، پڙهجندو هو. آئون وٽس ويندو هوس، مهمان ٿيندا هئاسون، ڪچهري ٿيندا هئاسين. اسان جو پياري ۾ پيارو، محبوب ۾ محبوب دوست هو، نه رهيو. ان جي ڪانٽريبيوشن هميشه قائم رهندي، اهو مرڻو نه آهي. هن جيڪي پنهنجي شاعريء سان پنهنجي قوم ۽ وطن کي سهارو ڏنو، ڏڍ ڏنو، جوش ڏنو، ولولو ڏنو. قدم قدم تي هجوم رندان، نظر نظر ۾ شراب خانا، ڪري ويو ڪير بارش مئي خمار آلود ٿيا زمانا، اڙي اڙي ترس مٽائين ڪنهن کي ٿو بي خبر نظر ڪر، اياز آ شاعر محبت، اڙي زمانا، اڙي زمانا.